آقا نور، آقا نور من نور الله، يا ايها المشتاقون بنور جماله، بلغ العلا بڪماله، ڪشف الدجيٰ بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه واله واصحابه وسلموا تسليما. الله آمين. وڃايم سومرا، سونهن وڃايم سومرا، ميرو منهن ٿيو وڃڻ ات پيوم، جتي هلڻ ناهي حسن ري. يا الله، يا رحمان، يا رحيم، يا ڪريم، رب جل جلاله و امن واله، او منهنجا مولا، جيڪا به هتي صلوات پڙهي سي، هن سڄي صلوات جو ثواب، ذڪر جو ثواب، قل شريفن جو ثواب، درود و تاج جو ثواب، اڄوڪي نياز جو ثواب، بارگاह رسالت ۾ تاجدار مدينه صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي پاڪ ذات بابرڪات کي هديتن تحفتن تحفتن پيش ڪيوسي. الله آمين. محبوب جي نوري هٿارئون ڏاڏو آدم ڏاڏي حوا کان وٺي امام زمانه مولا مهدي عليه السلام تائين ڪل نبين کي، نبين جي والدين ڪريمين کي، سچن اصحابن سڳورن کي، ڪربلا جي 72 مظلوم شهيدن کي، منهنجي امام سجاد مولا زين العابدين سرڪار کي پيش ڪيوسي، امان زينب سلام الله عليه کي پيش ڪيوسي، خضر عليه السلام جي والدين کي پيش ڪيوسي، داتا غوث اعظم دستگير کي پيش ڪيوسي، سائين قربان صاحب جي بابا سائين محمد هاشم سهتو سائين کي ۽ سائين جي وڏي امان مرحومه کي پيش ڪيوسي ۽ جيڪي به هن دعا ۾ محمد عثمان ملاح سائين کي صلوات جو ثواب پيش ڪيوسي ۽ جيڪي به هن دعا ۾ هٿ کنيون ويٺا، مولا اسان جا جيڪي به وڏڙا هي فاني دنيا ڇڏي ويا آهن، انهن سڀني جي روحن کي صلوات جو ثواب پيش ڪيوسي. الله آمين. مولا سڀني کي پياري آقا جو پاڙو، ڪچهري ۽ غلامي نصيب فرماء. الله آمين. يا الله مٺي محمد مصطفيٰ جي صدقي، چادر تطهير جي صدقي، چادر زينب جي صدقي، سائين قربان علي سهتو صاحب کي، سائين جي ٻچڙن کي، ڀائرن کي، امي کي، سڀني گهر وارن کي هر بيماري ۽ مشڪلت کان قيامت تائين پناهه عطا فرماء. الله آمين. هنن جي روزگارن ۾ ظاهري ۽ غيبي محمد آل محمد جي صدقي برڪتون عطا فرماء. الله آمين. سائين جي ننڍي ڀائرن کي سرڪاري نوڪريون عطا فرماء. الله آمين. سائين جون نياڻيون ادي جيڪي ڀيڻ اسان جي ملتان واري آ، قربان سائين جون سڀئي ڀيڻيون نياڻيون قيامت تائين شاد و آباد فرماء. الله آمين. امان جيجل کي ايران، عراق، شام ۽ مديني جي صلوات جي صدقي معجزي سان جلدي زيارت نصيب فرماء. الله آمين. او ڪريم رب، توکي محبوب جو واسطو ٿي محمد آل محمد جي صدقي قربان علي سائين جا ڏک درد دور فرماء. الله هن آمين. جي جيڪي به دلين جون جائز تمنائون آهن اڄ پوريون فرماء. الله آمين. سائين اسان جي جماعت جي نگران ارباب علي ميتلو سائين کي، حاجن علي سائين کي، امان کي صحت ۽ وڏي خضري حياتي عطا فرماء. الله آمين. سائين نعت خوان شان فقير سومرو سائين جا، سائين لطيف ننور ڪٽوهر سائين جا ٻچا گهر امام سجاد جي صدقي سدا شاد و آباد فرماء. الله آمين. اي علي حيدر ملاح سائين کي محبوب جي صدقي روزي ۾ غيبي ظاهري گنج عطا فرماء. الله آمين. مولا جيڪي به غريب آهن انهن جون غريبتون امام حسين جي صدقي دور فرماء. الله آمين. جيڪي بي اولادي آهن انهن کي اولاد عطا فرماء. الله آمين. جيڪي بي روزگار آهن انهن کي روزي عطا فرماء. الله آمين. هر مؤمن مسلمان کي پنهنجي گهر ۾ لک صلوات پڙهائڻ جي توفيق عطا فرماء. الله آمين.